سوارا کا داخلی دانا دا لاست خوکا اول پیسے ما اور گردما لاست خوکا ولاست ما خیدے کا پیسے پہ لتا اور گڑی ہوئی اسلہ دلا سا خراب چلا سی سیٹ تا کا صدا خبر اشوا زمام دنا سوال دماغ دی درازہ دا میدان بچا تا پس دنا سوال دماغ زمام دا تور چو دماغ درازہ میدان تا جګړه په نسوار ده نن دا والی نسوار